سلام كمي تصنحو كبرات تختاتلت نلام سولس 21 مازيا 2026 زتدالو حدش زياناتات حيزالكم قريبا لخو مكتتالكم يعدم فلما كندبتاتو نوسان حوحات تكبراون مقبار زتفلاليا بيت مخر ورداتات كلل تقراي من كسقاس كمجمرا كمستقليسان كونت مقام امباسادر اسرائيل اب سوماليلاند ارترا تركبن هاجرات افريقا كمستقامان هاجرات كانت ارترا نابينين تبقس كمزلان اب ارترا سلاسل زلو بروجكت زملكاتن بزعبا وقع ايران اسرائيلن امريكان غرابتا هاجرات ايران زلو حدشت معوالتاتن زبلون كالين زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نچانلنا سبسكرايب بمقبار كسامو داتا ختكاتلونا بخبر نعدمكم وقع ايران اسرائيلن امريكان غرابتا هاجرات ايران حجون اب تافاف كونتات كم زلو تغليصو بريزيدنت امريكا دونالد ترامب حيلتات امريكان حانت بانديرا ايران استخلت مركب ابت حتى امريكا زلو نا ايران ودبات ابز قربتلو ابت تقصر حيلتات امريكا دحر مئتاوا ابت خبابه كبير وتر تفطيرو خم زلو منچتات كابت خبابي غلصو امنغو امريكان ايران اي سلام سمع كبصحاب قربا خم زلو ابز حبرلو زلو اوان ناي امريكا حيلتات نا ايران وانت ابت تقصر كاتو بزي زخونه مخنيات كم زخونه زحبرو زلو ناي ايران وغرات حقرون مكلخال زادل سقمتك وستو مخانم غليصام منغست ايران نت بامريكا استوسد متقعت زملكات مغلص زوص اخوينو حنا كفد كم زخونه مغلاص اون زفلت كوينو افنيا سرايت ايران سرايت امريكا ابلعل كاب تشاينا تملز نبرت مركب متقعت فصيمو خام زلون ايران ون اب قربا اوان حنا كتفديا قبل مزرابو ون تحبيرو صبح مزام ناي كلت سمونات تخسناي مقراسم ابسون كف كم زلو زحبرونا ايران منچتات امريكا مزام ناي تمعلتات ابلعل ايران متقعت موسادا دحرت ناي كلت سمون عرفت كتفصمو تداليان زلا متقعتات زنصر مخانو يحبرو امريكا نسلام زلوا قربنات فصيمو تحت تثبيت كوينو خم زلو زغلص منغست ايران ابز غزي انفت نايت كونتات نانصري خيد كم زلوون كحبرن كالو منغستايت ماكن زينا ايران ابزو صوتو مغلصون ايران ابز اوان زمس امريكا كتزرارب مدب كم زي بلا يحبرا نا امريكا مرغستات علتاو زقاير مخانو زحبرنا ايران منغسته امريكا تقربو زلا مطرو زحلفه طلبات كلتين هاجرات ابسمع كبصحا كشجر مخانو غليصلو بريزيدنت امريكا دونالد ترامب نتوم نا امريكا وكيلوم زتي وغنات تمالنا باكستان كغشو دحرم ازازو نخلت صوم صنح تقصدو موبايل قدم مودو مسنا ايران وغنات اب حدا سمع كبصح دليت كم زلوون ناي تخباب منچتات كغلصون كلو كلتين هاجرات نابز بسمع كبصحا كم زي كلا بتوساخي نغار مكتل بريزيدنت ايران محمد راز عرف امريكا بالعلم صابو حرمز زار ايتوناي معصاب سقمتنت مصابون اب حدش كويناتي اتو خم زلو كحبرن كلو حيلتات امريكان نا ايران حيلتات كابت مصابو اليوم فتح كم صوم حلامم فصيمو جيغا مخانو غليصو ايران عالم وقوسنا داد دحر معزاب نتمصابوناي مخفاس سقمت كم زوسدت زحبرت مكتل بريزيدنت حجوان اتمرጫ ابناي امريكا وغنات زمركوز مخانو كحبرن كلو ايران تلولاو غزاتا زخونه بوتان معصاو نمخفاتن حلافنت كم زلوا غليصو اب عالم سترعينا نداد مزبع حجون امريكا مشاركتان ابلعلي ايران ابزر ايو قطبان وتهدران زاط زمركوز مخانوون اتبع السلطان غليصلو اذا خمزيلن كلو مس اسلامو حلو صورا ايران متأثر زلو ما كان زينا تاسني ما بزهبو مغلصي اب بحر ايران دحر زغصل اجدا اطق حيلتات ايران كلته توسخت مراخب نداده بمصابو حرمس كي حالفا ندحريت كم زمالسو غليصو اذن كلته مراخب بانديرا بوسوانان انغولان زنبل بلا منبارن ون زحبرت ما كان زينا نا ايران اطق حيلتات دحر زوسدو وحدش سقمته اتن مراخب منقدن كغيرا كم استجددان ندحريت كملسا كم استجبران اتزينا يغلص امريكا اودبات ايران زنبرتو اجدا كسب تلعل مصابو حرموز عصو كينو كصنح مخانو تحبر ايران ودباتا كاب سرح وصا خوينن كلوا ناي حرمز مصابو كخفت زي حساب مخانو غليصا الله مرو حبريتا مكتتال مراخب مارين ترافيك ابزوان زبت مصابو زحلفت مركب كم زي لاز غلص خوينو بزحات كابتن مراخب ابزوريا ناي توشمت بفلاي اب گمگم بحر عمان اميريتن مالح اندربيان كم زلاون صابصابات يغلصو بتمصابو كحلفا زفتنا بزحات مراخب اب تحت متقعت ايران كم زاتوان نايمن مخانا زي تفلتت حنت مركبون بقدام بجلابو ايران كم ستتكوسلا نعين منچتات مغلاصوم يذكر اذا خمزيلن كل امريكا ناب سودان اصوار تسغاغر يستبالت ايراناويت اب قيد كم زاتوت غليصا سمصت امريكا ناب سودان اصوار تسغاغر يزبلوا حنت ايراناويت اب قيد كم زاتو غليصمالو قال 44 عامت شامي مافي نا امريكا قوام منبر وكا جرين كارد زلوا خوينا
ኣብ ዝሓለፈ ቀዳምያ ኣብ መዕረፎ ነፈርቲ ከተማ ሎስ አንጀለስ ተታሒዛ ዘላ ድሮናት ቦምባታት ቀለቤት ቦምባታት ከም እውን ብሚልዮናት ዝቁጸር ኣብ ኢራን ዝተሰርሐ ጣይቲ ናብ ሱዳን ኣብ ምሻጥ ከም ደላሊት ከም ተዋሰእት እዮም ኣኽበርቲ ሕጊ ኣሜሪካ ከሲሶም ዘለው ብመሰረት ተኸሲ መሸጣ ናይቲ ወተሃደራዊ ኣጽዋር ምስ ሚኒስተር ምክልኻል ሱዳን ዝተፈጸመ ኮይኑ ናይ $70 ሚልዮን ውዕል ሰበልዎ ነፈርቲ ወይ ከዓ ድሮናት ዘጠቃለል እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራን ንኩናት ብሓድሽ ስትራቴጂ ትዳሎ ከም ዘላ ገሊጻ ኣፈ ጉባኤ ባይቶ ኢራን ኣብ ዝሃቦ መግለጺ ኢራን ዝሓለፈ 2 ሰሙናት ኣብ ዓውደ ውግእ ሓድሽ ስትራቴጂ ከተርኢ ትዳሎ ከም ዘላ በመግላጽ ኣብ ትሕቲ ጽላሎት ስግኣት ንዝግበር ድርድር ኣይንቕበልን ክብል ገሊጹ ሓወልቲ ኢየሱስ ክርስቶስ ዘፍረሰ እስራኤላዊ ወተሃደር ንብዙሓት ከም ዘቆጥዐ ተገሊጹ እስራኤላዊ ወተሃደር ኣብ ደቡብ ሊባኖስ ንዝርከብ ሓወልቲ ኢየሱስ ክርስቶስ ብሓጺን ክሃርም እንከሎ ዘርኢ ምስሊ ኣብ ማሕበራዊ መራኸብታት ከም ተዘርግሐን እቲ ምስሊ ከቢድ ቁጥዓ ላዒሉ ከም ዝርከብ ተገሊጹ ናይ እስራኤል ቀዳማይ ሚኒስትር ቤንጃሚን ኔታንያሁ በቲ ፍጻመ ደንጺዩን ሓዚኑን ከም ዘሎ ዝገለጸ ኮይኑ ሚኒስትር ወጻኢ ጉዳይ ጌዲዮን ሳር ብወገኑ በቲ ዘጋጠመ ፍጻመ ከም እውን ስምዒቶም ንዝተተንከፉ ኣመንቲ ክርስትና ኩሎም የቕሬታ ሓቲቱሎ እቲ ምስሊ ዝተረኸበ ኣብተን ኣብ እዋን ውግእ እስራኤል ሂዝቦላን ነበርተን ዘይሓደግዎን ዓድታት ሓንቲ ዝኾነት ደበል ዝተረኸበ ኮይኑ ናይ ሓደ ውልቀ ሰብ ዝነበረ ሓወልቲ ምዃኑ እውን ይግለጽ ኣሎ ሃገሬት ጋንታ ኤርትራ ናብ ቤኒን ክትብገስ ከም ዝኾነ ተገሊጹ ናብ ዙር ቤኒን ትጓዓዝ ሕርይቲ ሃገሬት ጋንታ ቅድድም ብሽክሌታ ኤርትራ ከም ዝተመረጸ ተሓቢሩ ሃገሬት ጋንታ ኤርትራ ቅድድም ብሽክሌታ ናብ ዙር ቤኒን ክትብገስ ምዃና ኣብ ዝተገለጸሉ ኣጋጣሚ መብዛሕትኦም ናይ ውሽጢ ሃገር ተቀዳደምታት ሰሊፋ ክትጻወት ምዃና እውን ተፈሊጡሎ እታ ሃገሬት ጋንታ ናታን መድሃኔ ኬቨን ተክለ ማርያም ንፍታሌም ኤፍሬም ህያም ሃብቶም ሜሮን ምስጋናን ያፌት ሙልጌታን አሰሊፋ ክትቀዳደም ምዃና ብኣላይነት ዮናስ ዘካርያስ ሓላባይ ክትምራሕ ምዃና እውን ብተወሳኺ ፍለጥ ተኻኢሉሎ ኣብ ኤርትራ ሓደ ፕሮጀክት ብልዑል መጠን ይሰላሰል ከም ዘሎ ተገሊጹ ኣብ ኤርትራ ዕድላት ስራሕ ንምፍጣርን ኣብ ድርቂ እዋን ናይ ምጽዋር ዓቕሚ ናይ ምዕባይ ዝዓለመ ፕሮጀክት ብልዑል መጠን ይሰላሰል ከም ዘሎ ተገሊጹ እቲ መደብ ኣካል ናይቲ ባንኪ ኣፍሪቃ ኣብ ኤርትራ ዘካየዶ ጻዕርታት ስራሕ ሕርሻን ትሕተ ቅርጽን ምዃኑ ዝሕብሩ ናይቲ ስራሕ ጸብጻባት እቲ መደብ ተደጋጋሚ ዝኽሰስ ዘሎ ጽልዋ ለውጢ ኩነታት ኣየር ንምምካት ዝዓለመ ምዃኑ ወሲኹ ይገልጽ ካብቶም ክህነጹ ዝተወጠኑ 21 ሓጽብታት ህንጻታቶም 18 ሙሉእ ብምሉእ ከም ዝተዛዘመ ዝገልጽ እቲ ጸብጻብ እቲ ፕሮጀክት ናይ 101.59 ሚኢታዊት ዓወት ከም ዘመዝገበ ተገሊጹ እስራኤል ኣብ ሶማሌላንድ ኣምባሳደር ምምደባ ኤርትራ ትርከበን ሃገራት ኣፍሪቃ ተቃይመን ዕጡቅ ጉጅለ አልሸባብ ናይ ሶማሊያ ናይ ሕብረት ኣፍሪቃ ከም እውን ኤርትራ ንናይ እስራኤል ስጉምቲ ኣብ ሶማሌላንድ ከም ዘይተቀበልዎ ኢንሳይድ አፍሪካ ዝተባሃለ ምንጭ ገሊጹ ኤርትራ ትርከበን ሃገራትን ማሕበራትን ንምስራት ኣምባሳደር እስራኤል ኣብ ሶማሌላንድ ምኹናነን ዝገልጽ ተማእከን ዜና ብፍላይ ሕብረት ኣፍሪቃ ብዘውፅኦ ወግዓዊ መግለጺ አንጻር እስራኤል ደው ኢሉ ከም ዘሎ ክሕብር እንከሎ ናይ እስራኤል ስጉምቲ ኣብቲ ዞባ ጸጥታ ኣብ ምስፋን ወሳኒ ምዃኑ ዝገልጹ ወገናት ከም ዘለውን እቲ ማእከን ዜና ወሲኹ ገሊጹ ናይ እስራኤል ስጉምቲ ኣዝዩ ሓደገኛ ምዃኑ ዝሓበረ ወግዓዊ መግለጺ ሕብረት ኣፍሪቃ እስራኤል ልዑላዊ መሬትን ግዛኣታዊ ሓድነትን ሃገራት ኣብ ምዝራግ ኣሉታዊ ተራ ትጻወት ከም ዘላውን ገሊጹ ኣሎ ኣብ ዝተፈላለዩ ዞባታት ክልል ትግራይ ንወረዳ ሳሕርቲ ቤት ምኽሪ ሓዊሱ ንውሳነ ሕወሓት ተግባራዊ ምግባር ይንቀሳቐሱ ከም ዘለው ተገሊጹ ካቢኔ ምምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ድማ ብማእከላይ ኮሚቴ ውድብ ሕወሓት ተወንዚፉ ጸንሐ ቤት ምኽሪ መንግስትን ትግራይ ናብ ንቡር ተመሊሱ ወግዓዊ ስርሑ ንምጅማር ዘመሓላለፈ ውሳነ ብምሉእ ድምፂ ብምድጋፍ ንተግባራውነቱ ድማ ካብኦም ዝድላ ኩለ መዳዊ ጻዕሪ ከም ዝገብሩ ከም ዘረጋገጹ ድምፂ ወያነ ጸብጺቡ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም